حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين، فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. در فیض محمد واہ آہے، جس کا جی چاہے نہ آئے، آتش دوزخ میں جائے، جس کا جی چاہے۔ مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، بلا قیمت دوا ملتی ہے آئے، جس کا جی چاہے نہ آئے، آتش دوزخ میں جائے، جس کا جی چاہے۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، زمانۂ جنگ میں مردانہ ماضی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ خاموش اے دل، بھری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ أدبوا النفس أيها الأصحاب، طرق العشق كلها آداب۔ درس سیرت نبوی ءِ 58می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس بارگاہ عرض و التماس و دعائیں کہ اللہ تبارک و تعالی مار شمارا اے مبارکیں موضوع را صحیح معنی سمجھگے، یاد کنگے، صحیح معنی سمجھارینگے، اخلاص گما توفیق نصیب بکن۔ صحیح سمجھگ، صحیح عمل کنگا چی پد خداوند قدوس منا و شمارا درسانا وتی پاکیزیں کلام قرآن مجید فرقان حمید احکامانی سر عمل کنگ توفیق نصیب بکن۔ و نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم پاکیزیں حیات مبارکہ، حیات طیبہ را صحیح سمجھگ و ایشی مطابق وتی زندگی گوازینگ توفیق نصیب بکن۔ یقیناً بلائیں دراجیں عنوانے۔ ما عرض کو کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال، 63 سال توکا ٹوٹل 53 سال مکہ ءَ، 10 سال مدینہ شریف ءَ۔ مکہ ءِ 53 سال گنجائش بقدر تفصیل گوں مئے شمئے دیما بیان بوتاں آتکاں۔ مدینہ شریف ءِ زندگی ءِ 3 سال، سہمی سال گوزگائیں بزاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ 56می سال مبارک بیان بوگائیں کہ ای سال ءَ واجہ چے چے واقعات و گپ دیما آتک۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک 56 سال بزاں 3 ہجری، گوستگیں رندا 2 ہجری تک کے واقعات مئے شمئے دیما بیان بوتاں۔ سہمی ہجری ابتدا بو۔ و 3 ہجری رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ عہد مبارکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ 56می سالا چی چی واقعات، چی چی گپ ای سالا در پیش بوتاں۔ و چی جنگ بو، چی امن بو، چی وشی بو، چی غم بو، ایشانی بیان بقدر گنجائش تفصیلی مئے شمئے دیما کیت۔ مدنی زندگی تذکرہ چلگائیں، ما عرض کتا کہ مدنی زندگی 10 سال توکائیں، مدینہ شریف حیات واجہ 10 سال آئیں۔ اور یہ 10یں سال سے مرحلہ تقسیم، بار بار ما گشتا وانگا گشگاؤں۔ سے مرحلہ مدنی زندگی بہریں۔ یک مرحلہ اول 1 ہجری بگر چہ 6 ہجری، مرحلہ دوم 6 ہجری بگر 8 ہجری، مرحلہ سوم 8 ہجری بگر دانکہ آخرہ واجہ دنیا، چری دنیا ہر رخصت بوگا۔ انو جو تذکرہ و تفسیرہ چلگائیں، آ مرحلہ اول کہ آ مرحلہ اول 1 ہجری بگر 6 ہجری تک کہ و انو چنچو ہجری بیان بوگائیں؟ 3 ہجری۔ 4، 5، 6 ہجری تک پدا مرحلہ اول اختتام بی۔ واقعات جو بیان بوگا آہاں غزوہ بدر بعد، غزوہ بدر کہ عظیم الشان معرکہ بو، عظیم الشان کامیابی و کامرانی و فتح مبین۔ رب ذوالجلال رسول اکرم نبی کریم صلی اللہ علیہ وسلم را گوں دردانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بختاور کو، نصیب کو۔ تو غزوہ بدر ءَ چی بعد جو ہر قسم واقعات پیش اتکاں، آہانی تبصرہ و تذکرہ چلگائیں دانکہ غزوہ احد تک۔ پدا ای واقعہ کہ بیان باں، ایشاں چی بعد غزوہ احد تبصرہ کیت۔ غزوہ بدر ءَ چی بعد یہودی استا، بلائیں سرداریا، بلائیں مالداریا، آئی نام کعب بن اشرف، کہ آئی تذکرہ، آئی واقعہ تفصیلی گوستگی رندا بیان کو۔ بار بار یکیں گپا وقت باز رو۔ کعب بن اشرف یہودی بلائیں بدبختے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مخالفت ءَ چی نہ کو، درسیں گپ میں شمے گوستیں رندا ادیا تک اتکاں۔ درسیں گپ تفصیلی گوں گوشگ نہ باں، لیکن خلاصتاً مردم بی بسمجھی کہ ایشی پیغمبر علیہ الصلوۃ والسلام مخالفت ءَ ہچ قسم ایذا رسانیا، ہچ کسر یلہ نہ دا۔ غزوہ بدر بو، غزوہ بدراں کافراں ہار وا، مسلماناں فتح مبین بو، ایشی سک تورت۔ ستک دلا۔ ایشی مرثیہ خوانی کو، مورتی نبشتہ کو، شعر نبشتہ کو مرتگین بارہا، اور ایشانی دردانا، ایشانی زخمانا مردمانی تازہ کو تاکہ مردم دوبارہ تازہ بہ بنت، ہمت و جوش بیت، مرتگین مردمانی بیرے گرگا تیار بہ بنت۔ مرثیہ خوانی کو، مردمانا جوش دا کہ مسلمان مقابلہ پادا اے، ہمت مت دور مدیے۔ تنہا انچکا بھی بسی نہ کو۔ چدا زبدیاں بوجھ مدی مکہ ءَ شو۔ اودا مردمانا اے شعر وانی تاں، شعر اشکنائیں تاں مردم ہم گریت، وتی ہم گریت۔ مردمانا اے طریقہ ہمتی دا۔ تنہا انچکا ہم بسی نہ کو۔ مردمانا زرتی کعبہ شریف پردہنا گتے، مردمان حلف برداری کو، قسم سوگند دیائیں کہ شمارا تیار بوگیں ایشانی مقابلہ۔ مسلمان آ چھوڑا بجنے۔ چی بدبخت۔ اچھا، تنہا ایشی انچو بھی بس نہ کو۔ مدینہ شریف مسلمانی ہرچی جنی آدم استتاں، مسلمانی جنی آدمانی بارہا پلیتین و عشقی اشعار گوشت۔ جنی آدمانا سخت سختیں سبکیں گپ گو، بے ننگیں گپ گو۔ تنہا انچو بھی بس نہ کو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے پہ لچکائی، پہ منافقانہ روش، رسول اکرم صلی اللہ علیہ وسلم را نعوذ باللہ قتل کنگے ہم پلیتیں پروگرام بنائیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم را لوٹائیں تی بیا دعوتیں، واجہ کے دعوت آت کو نشت، بن نوجوان ساری ٹائیں تگی، واجہ کے نندی ای افسر حملہ بکنے بجنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کے نشت، جبریل امین علیہ الصلوۃ والسلام چہ عرش برین ہت سرزمین صادق امین را حال دا کہ ادا چی پادا حالات سازگار نیا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پاد اتک و جبریل امین علیہ الصلوۃ والسلام بانزل سائگا نشت۔ وہدے کہ جبریل امین علیہ السلام بانزل سائگا بو، اے پیما اللہ تبارک و تعالی شریر شرور چی حفاظت فرمائنت۔ دردانگ حبیب، اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصل علیہ۔ اے پیما پیغمبر السلام خیر حفاظت بو، لیکن ایشا یلہ نہ دا، ہر رنگا واجہ تکلیف دگی زدے کوشش۔ تنہا ہیچو ہم بس نہ کو۔ مسلمانانی خلافا ترندے ترندیں گپ جا، پیغمبر علیہ الصلوۃ والسلام خلاف ترندے ترندیں گپ جا، گستاخی ہم کو۔ گستاخی آئی ہے۔ چمیشا فرمائنا کہ شی واپس واجہ، واپس با نو واجہ کو۔ کہیں کہ کعب ابن اشرف کشی، محمد ابن مسلمہ رضی اللہ عنہ فرما، ما واجہ کشی نہیں۔ یہ زندگی قابل نہیں۔ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم شان اقدس درید دہنی بکن، سبکیں الفاظ بکشی، گستاخی بکن۔ گستاخی سزا صرف و صرف قتل ہیں۔ زندگی قابل نہیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زہاں شان اقدس ہم پلیتی زبانی شد داشت نہ کنتی۔ یہ زندگی قابل نہیں۔ تو یہ واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشی جنگ بہرا کو کہ ایشی کشی۔ محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ قبیلہ اوس ہے، با ہمت انسان آئی۔ پاد وشی کشی نی، واجہ وشی بنا بس چیزی گپ جنگ اجازت منے بدے، من چیزی گپ جن شرد پدے کہیں کشی نی۔ اجازت ہے، ہرچی گوشے بابا ایشی سر دکا۔ تفصیلی واقعہ گوستگیں رندا میں شمے دیم بیان بو۔ حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ کشت وتی ساتھیانی گما واپس کیا تو واجہ فا افلحت الوجوہ، چہرہ کامیاباں پیدا کن، چہرہ کامیاب بوتا۔ واجہ را گو ترا مبارک بیتی دشمن سر دو بوتا۔ کعب ابن اشرف مرگو مرگا چی بعد دردانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن و گستاخانا یک یکا کشان بوتن۔ حضرت حویصہ رضی اللہ تعالیٰ عنہ یک صحابی، آئی برات حضرت محیصہ رضی اللہ تعالیٰ عنہ ہم صحابی۔ لیکن ایشا چی ساری حضرت حویصہ مستریں براتیں و محیصہ کستریں براتیں، محیصہ کستریں برات ساری مسلمان بو۔ اے وہدا مستریں برات مسلمان نہ انت۔ یک یہودی گستاخ رسولی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شان ہر وہدا درید دہنی کاں، سبکیں الفاظ پلیتیں زبان کشی۔ حضرت محیصہ رضی اللہ تعالیٰ عنہ اے بدبختیں یہودیارا وتی ناما کنت و ایشی سرگارا چہ تنا دور کن کہ تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس وھدے کہ سبکیں الفاظ کشے، لہذا تو زندگی قابل نئے۔ ہر مومن مسلمان ایمان تقاضا انت، ہر مومن و مسلمان ایمان غیرت و حمیتیں کہ آئی دل توکا ہمے مراد و تمنا انت۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب وہ باری کو۔ ہر کجا مردمے محمد رسول اللہ محبوب باری صلی اللہ علیہ وسلم آرا سبکیں گپ گوشی، لہذا پری مردم واسطہ من مومن مسلمان سوگند و قسم وارتا، یا تو ایشی خلافا من میری یا ایر کشی۔ زندگی قابل نہیں کہ منی حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم خلاف دریدہ دہنی کنگائیں۔ کستریں برات مسلمان انت، مستریں برات مسلمان نہ انت۔ یہودی گستاخ رسولی، یہودیارا کشی۔ عجیب اشیں، اے یہودی اے برات ہم سنگتیں، آ برات ہم سنگتیں، دوئینانی دوستیں ہم، مالداریں ہم، ایشانی مدد کنوکیں ہم، ایشانی گوما شریں تعلقیں ہم ہستی۔ یک شخصی تئی گوما تعاون کنوک بہ بی، یک شخصی گوں تو محبت کنوک بہ بی، یک شخصی تئی ہر درد دوا بہ بی، ہر مرض شفا بہ بی، ہر مصیبت و بلا تئی دیمپان بہ بی، تئی مددگار بہ بی، ہر رنگا جانی و مالی ترا تعاون بکن۔ اے مردم بارہا تئی دل نگوشی کہ ایشرا کنٹگے بلگی، ایشی کشگ وتی جاگہا، ایشی قتل کنگ وتی جاگہا۔ انسانی دل محبت انسیت تقاضا ہمے بی، ایشی را کس ہچ مگوشی، ایشی گوما محبت کنگ بہ بی، ایشی غلطیانا معاف کنگ بہ بی۔ اے واسطہ کہ بے انتہا خیالداری کنوکیں، مال جاگہ مال دیگائیں، جان جاگہ جان دیگائیں، ہر رنگا تعاون کنوکیں، ہر رنگا خیالداری کن داروکیں، لہذا ای سزا دیگ قابل نہیں۔ انسانی دل توکا ہمے محبت پیدا بی، لیکن محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم خلافا وہدے کہ وتی پلیتیں زبانا دریدہ دہنی کن، اے تمامی محبت بے حال بند، تمامی انسیت بے حال بی، تمامی مالی تعاون بے حال بند، تمامی محبت بے حال بند، تمامی سیاد و وارثی بے حال بند، تمامی حیالداری کنگ درسیں بے حال بند، تمامی تعاون بے حال بند، تمامی مالداری، تابعداری، وفاداری، درسیں گپ بے حال بند۔ نو پاد کے زحمہ زوری، اگاں تو محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم خلافا چوشیں پلیتیں زبان در کتا، چوشیں پس پلیتیں الفاظ چہ زبانا در کتا، لہذا نو تو زندگی قابل نئے، نو تو زندگی قابل نئے، نو تئی موت بی و منی زحم دستا بی۔ حضرت محیصہ رضی اللہ تعالیٰ عنہ گوتی کسانی بالادا اے بدبخت سرگارا دور کن، وہدے کہ ایشی قتل گپ معذرت، آوائی مستریں برات حضرت حویصہ رضی اللہ تعالیٰ عنہ را معلوم بی تو گوشگا لگی، تو چونیں کارے کتا، اے و مئے بلائیں دوستی بوتا، اے و مئے بلائیں تعاون کنوکی بوتا، ایشی مالے چربی تئی مال لاپانی لائی تئی لاپے توکائن، تو ایشی را پرچا کشتا، تو ایشی را چیا جتا؟ جوابا حضرت محیصہ رضی اللہ تعالیٰ عنہ وتی مستریں برات حضرت حویصہ رضی اللہ تعالیٰ عنہ را جواب دن، چونیں گپاں تو کنگائے، ایشی کشگے بارہا منا ما ذات اقدس حکم داتا کہ آ ذات اگاں تئی کشگے بارہا من بوشیں، خداوند قدوس ذات عالی قسم، تئی براتیا بھی من نچاری، ما یام نچاری کہ من تو یکے مات شیر وارتا، تئی ہمسرا چہ تنا جدا کئیں۔ چونیں عجیبیں گپے۔ پیغمبر حکمے، منا گوشتا یک انچیں ذاتی ایشی کشگ، یا ای گپے دیما من کسی رعایت نہ کئیں۔ آ تو وتی جاگہ ہیں کہ چار پیسہ منا اگاں داتا، چار پیسہ اگاں تاونی کتا۔ تو منا گوشگا ئے کہ آئی مالانی چربی تئی لاپا تو یہ کشتا۔ من گوشی من انچیں ذاتی ایشی کشگے حکم داتا کہ آگاں تئی کشگے حکم بدن، بل تو من براتی مستریں، انگا ترا کشی۔ حیران بی حضرت فیصل رضی اللہ۔ فرمائی، تو منا کشے اگر تری بگوشی، ترا یہ اگر بگوشی منا بکش تو کشے؟ گوشی، بالکل ترا ما کشیں۔ آئی حکم بی بی ترا ما کشیں۔ حضرت حویسہ، شی ہمتاں گندی، شی جرتاں گندی، شی خدائی قسم ہمیں برحقیں دینی کہ ایشی اثر چو مردم دل رگ و ریشگانی توکا کہ پتری، خدائی قسم برحق مذہب ہمیشیں گڑا۔ چو کہ دل تہا پتری براتا مردم بیال کن، پتو ماتا مردم بیال کن۔ چو کہ شی اثر مردم دل رگ و ریشگانی توکا یہ وڑ پیوست کہ بی۔ گڑا منا یقینی کہ ہمیں اصلی مذہبی و حقیقت زورگا ہمیشیں۔ وہدا ہمیں وتی کستر برات ہمت و جرت ایمانی گندی مسلمان بی۔ ہمت گندی مسلمان بی۔ ایمان یک انچیں تام و لذتی کسی تہا بے دراہ نام نگی۔ ایمان یک انچیں پر نوریں روشنائی کہ ای مردم دل تہا بے آ دل بے اجبر تہاری لگندی۔ ایمان آہگے گوما گوں بزدل دلیر کن۔ ایمان آہگے گوما گوں بے حیا و بے غیرت انا با غیرت بنائینی۔ ایمان یک انچیں کیفی کسے دلے توکا پتری، فوراً آئی حالاتانا، آئی ذہنا را، آئی دلا را، دلے ارادہانا، ذہنا را، ذہن سوچ و حیالانا درست بدل کن۔ یک دم بدل بی۔ یک دم بدل بی۔ بہرحال، حضرت حویسہ رضی اللہ تعالی عنہ وتی برات ہمتاں چہ متاثر بی و ایمان و اسلام زوری، مسلمان بی۔ و یہ کستریں برات رسول اکرم صلی اللہ علیہ وسلم بارگاہ کے اور یہ پیما ایمان کاری و پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت گواہی دا مسلمان بی۔ مسلمان غیرت، مسلمان حمیت، مسلمان زندگی ہر پہلو را سبق ما۔ شریعت ہر چیز مقرر کتا شد بے انتہا خیر و خوبی ما۔ بظاہر عجیبیں واقعہ ہے، لیکن آ برات ایشی ہمت گندی، ایشی ہمتانا چنچو جوش و جذبہ ایمانی، ایشی ہمت و غیرت و حمیت را ایمانی چونی اثر ایمانی، ایشی گندگ گوما دیمے مردم کافر مسلمان بی، اندازہ بی۔ مومن شان ہمیشیں کہ وتی توکا ہمیں وڑی حمیت پیدا بکا کہ تئی حمیت ایمانی کسی بگندی یا مسلمان بی بی۔ متاثر بی بی کہ یہ وڑی اثر ہچ جگہ نہیں، یہ وڑی ہمت ہچ جگہ نہیں، یہ وڑی حمیت و غیرت ہچ جگہ نہیں، یہ وڑی راست گوئی و راست بوگ، صداقت، شجاعت، چوشیں دلیری ہچ جگہ نہیں۔ صرف و صرف ایمان آئی اثر کو۔ بہرحال، خلاصہ کلام ایشیں کہ حضرت حویسہ رضی اللہ تعالی عنہ مسلمان بی۔ ایمان کاری۔ غزوہ بدر چی بعد کافر مکہ مردم بالخصوص مرعوب اتاں۔ ترس و لرز اتاں مسلمان سر۔ سک ترس مسلمان کہ ردی وارتا نا، مارے وارتگی نا، سادے کہ ترسی۔ چونکہ ردے شریں وارتگ نا، نو چمیشا مسلمان کہ بے انتہا ترسے ایشاں، مرعوب اتاں، خوف زدہ اتاں۔ اے واسطہ ایشاں چونکو، ایشاں وتی تجارتی راہ جندارا بدل کو۔ راہ ساریا ایشاں مکہ چی شام راہ شتاں۔ نو راہ جندارا بدل کو، عراق راہ روگا لگتاں۔ ترسگا انتش۔ لیکن شما اچ وڑ کھنے مسلمان دستا نو یلئی نی۔ مسلمان ما چھیڑین۔ چھیڑین نو برداشت کن وڑا۔ عراق راہ ایشاں استعمال شروع کو۔ یک تجارتی قافلہ ای روگائیں۔ اچھا، ایشاں رہبری بھی داشتگ، نوکی راہ مار پیش دار، رہبری بھی داشتگ۔ بہرحال، عراق راہ قافلہ روگائیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام معلوم۔ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، اولین سابقین، اولی مسلماناں چی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ چمیشا غالباً عمرو بن عبسہ رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام ءَ را جست کو کہ تو کئے؟ گوشتی ما نبی ہوں، انا نبی۔ شیخ اللہ تعالی پرچا را داتا؟ تو جواب ہمیں داتی کہ بکثرت الاوثان و عبادت الرحمن، بت پرستی من ختم کنی کہ رحمان عبادت شروع کنی۔ جواب عمرو بن عبسہ گو کہ کہ تی ہمراہ گڑا بلائیں کارا کہ دو سجا بت پرستاں، سجا بت پرستاں۔ کعبۃ اللہ شریف جندے توکا 360 بت شیں کتا۔ جواب چی گوشتی؟ حر و عبد، یک غلامی منی ہمراہ و یک آزاد منی ہمراہ۔ حضرت آزاد ابن ابی قحافہ، حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ ابا جان، یار غار نبی، وفادار نبی، تابعدار نبی، کہ آئی نام آسمان مشہور عتیقیں، زمین مشہور صدیقیں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ گوشتی کہ دومی یکے غلامی، آ غلام زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ تو یہ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ ہمراہی ءَ 100 دردانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ ای جماعت ءَ را تشکیل دا و دیم the. اے کہ اود شتاں، مڑ بیڑ بو، ملاقات بو، ہرچی کہ ایشانی بلائیں سردار اتاں، ڈڈیں مردم اتاں، خاندانی شرافت والائیں و تتکاں جان کشے۔ آدگہ مردمانی سجیں مال و دولت مسلمانی دستا کپتاں، شریں دولتی مسلمانی دستا کا، 1 لکھ درہم مال غنیمت مسلمان رسے۔ 1 لکھ درہم۔ اللہ تبارک و تعالی مسلمانان ای پیما مدد کو، اللہ تبارک و تعالی مال غنیمت دولت گنجیں شرا عطا کو۔ قتل کعب بن اشرف ءَ بعد گستاخ رسولیا، پیغمبر سلام شان سبکی کو، درید دہنی کو۔ تو کعب بن اشرف مرگا چی بعد در حقیقت کعب بن اشرف جت کیا؟ ما ہمے عرض کو کہ حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ کو وتی ساتھیاں اور اے درس قبیلہ اوس مردم اتاں۔ مدینہ شریفہ مسلمانانی جماعت دو قبیلہ اتاں۔ یک قبیلہ قبیلہ اوس، یک قبیلہ قبیلہ خزرج۔ یعنی سجیں ما بنیادی گپ درست گوشتگاں تقریباً کہ اوس چونیا، خزرج چونیا۔ اوس و خزرج اے دوئیں دو قبیلہ اتاں مدینہ شریفہ۔ تو محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ گستاخ رسولی کشت، آہا کعب ابن اشرف، اے بلائیں شان والا، رفعت والا کاری کتی۔ نو قبیلہ خزرج والا ہم دل مان بو کہ ما ہما چی شان والا کاری بکناں، ما چے پشتا کپتگاں، ما ہما چی شان والا کاری بکناں۔ پری کار خاطرہ ابو رافع یک مالداریں یہودی یا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شانہ سبکیں لفظ گشوکا، پیغمبر اسلام و مسلمانی بے انتہا دشمن، بے انتہا ایذا رسانی کوشیا، سکے بلائیں مالدار یا، یاری سیٹھی مردم یا۔ ابو رافع قتل واسطہ خزرج چیزی مردم تیار بو۔ شانی امیر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ مقرر بو۔ ای چار پنچ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین دیم پہ ابو رافع قتل واسطہ روگا ہاں۔ اے وہدی کہ ابو رافع قلات کرا کہ رستاں، بخاری شریف حدیث، حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اے وہدا مغرب وہدا و مردماں وتی پس چارینتگتاں، جانور چارینتگتاں و واپس شپاں کتکگتاں سارتاں۔ بزاں مغرب بعد وہدا سر بوتاں۔ ایشانی امیر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ شما منا بلے، من کمکی رہی نزدیکا، کلات گیٹ دپا رہی۔ کلات گیٹ دپا رہی، ما ہمود نندی، ما تدبیری سوچی اچھی طریقہ ہے کہ ما بپوتریں توکا۔ آ مردم پترگ اجازت نہیں، درآمد مردم نہ پتری، درآمد مردم کے جست پس بی۔ تو من رہی کجام بھی تدبیری ہے کہ اچھی ہنری کیں کہ ما توکا پترت بکیں۔ ابو رافع وتی کلاتا برزی منزلہ نشتا۔ چوکیدار گیٹ دپائیں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ گیٹ دپان چی اندازے تو چادر ماں پوشی نندی، یا کہ ہمیں سمجھی کہ پورا قضائے حاجتی کنگائیں، وتی ضرورتی پورا کنگائیں، بشری تقاضے پورا کنگائیں۔ دیر تک نندی، گیٹ بند کنگ کہ وقت بی دربان را آواز داں کہ واجہ توکا در آگی، بیا ما گیٹ نو بندی، ہمیں سمجھی میں مردمیں۔ چاری مرگ ڈبہ نو آتکا نا، واجہ پات کے ڈائریکٹ پتری توکا۔ توکا کہ پتری دربان گیٹ بندی، گیٹ را بستے، گیٹ را کتی تالا۔ گیٹ کے دروازگ تالا بو، دروازگ چابیاں نہ گورتی، کیلہ درت کے۔ ایشی چی بعد برزا قصہ گوئی، داستان بیان بوگا ہیں۔ مردمان طریقہ بوتا، شپا نیمہ تک نشتگاں، رپٹ تک قصہ جاتا۔ اے ٹیم پاس طریقہ بوتا۔ وقت ضائع کنگے ایک طریقہ ہمیں بوتا۔ شپ نیمہ تک چمی شدی شریف منع ہیں، شپ دیر تک منع تو قصہ گوئی مکان، کہ تی فجر نماز پدا ربی گڑا۔ منع ہیں حدیث شریف۔ فضول مردم منندی آگا مبیش دیر انت۔ یک کاری، یک ضرورتی، یک دینی ضرورتی یا مجبوری انت۔ بغیر ضرورتا مفت خدا مردم محلہ بوس آرام بکن، تاکہ تہجد و نماز تی اس سہولت و آسان بی۔ آ زمانہ قصہ گوئی ترتیبا۔ ابو رافع بدبخت برز کمرہ ہوتی نشتہ منزلہ۔ مردم نشتگاں قصہ گوئی داستان بیانے۔ وانندہ یا دیر وقت تک قصہ گوئی ختم بو۔ خدا شان، خدا مہربان، ماہ بھی 14 ہیں، روشنائیں۔ قصہ گوئی کہ ختم بو، مردم درآہگا لگتاں۔ مردم در اتکاں شتاں۔ اے واجہ ہمیں اندازہ بو کہ نو ابو رافع وپتا، لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام شرع گپی گوشت۔ واجہ فرمائیت، گونڈواں سنبھال، گونڈواں مجن، جنین مجن۔ گونڈواں کار مدار، جنین مجن۔ جنی آدم بست مجن۔ جنی آدم مجن، گونڈواں مجن۔ شرع وتی گپ ذہنا ہیں۔ ابو رافع برزا وتی منزلا لوگانی گوما وپتا۔ اے کہ درکاں ہاں رواں، درنا دراہگا کہ لگاں، اے نو ہمت کن، اے پاد کے، اے پتراں بھی، برزا لکپاں بھی، زہم گونے۔ ہر دروازگا کہ پتری، ہر دروازگا کہ پتری، آ دروازگا را پدا توکا بندی کڑی کن۔ دگہ دروازگا پتری، آئی ہمنچو توکا کڑی کن۔ توکا چیا کڑی کنگائیں؟ توکا کڑی واسطہ کنگائیں کہ اگاں من گرگ بوتوں ایشا کوکار کو، ما اگاں جنگ بوتوں بلے منا جناں، اے بیمری من دستا بلے۔ ہما گپے نا، قسم کھائیے مر جائیں گے یا ماریں گے ناری کو، اے جہنمی کشگی بس۔ اگاں گرگ بوتوں شہ کوکار کو، مردم دور کو توکا پدرتاں، منی دستا چہ ما بچی گڑا کسے پگت مکن، اے بیمیری ضرور بیمیری۔ کہ نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم شان اقدس سبکیں گپ بغیر جرمہ گوشی۔ ناحق چوشیں پلیت زبانی، اے زندگی قابل نہیں۔ چمیشا فیصلہ کتگی کشگی۔ دروازگا کہ پترت، چاریتا واقعی آ وپتا مرد۔ پترت تاں چو دروازگا شپیں ہچ گندگ نبی، تہاریں، گونڈوی زہمے دپا میں، جنی آدمی زہمے دپا میں۔ چون کنگی نو شیرا؟ پاد بکنے واجہ پاد ترا کشی وڑ وڑ نہیں۔ اچھا۔ وہ پا کشگ نہیں لی وڑ نا۔ توکا پترت۔ فوراً آواز دا، یا رافع! آواز گوڑے، ہاں، شپے نیمہ کہ چو ترندا تواریں، اے رافع، ہو ابو رافع۔ گنوک ترے کہ شپے نیمہ اے ٹیمہ چو ترندے انداز میں کہ تواریں۔ یہ ہاں، یہ چو جاتے نا۔ ہاں، کہ جتی نوشی انداز بو، اچھا، یہ کون ہے وپتا۔ ایشی ہمیں آواز سرا بگر روز ہمارا ترند ترند بیجن۔ آواز سرا کہ ترند ترند زہمارا کی جانتی، زہمش کشا گوستو نہ لگی تھی۔ انداز سرا جتا، آواز سرا جتا۔ نشانہ غلط۔ نشانہ کہ غلط بو، نوشی چرے کہ منی کشا نوک گنوک ترے، نوک کوکار لگے۔ نوشی چرے کارارا بوتن۔ ایشی سمجھداری بچار نو، بیداری بچار چون۔ ایشی کہ پریادی جا ڈنے، ڈنے درد۔ ای ڈر، درد ڈنے۔ ڈنا کہ درد، نو چونی کو، نو پدا واپس پتر نرم نرما، نرمی لہجہ یہ گما۔ سبک سبکا، خیر خواہانہ انداز یہ گما۔ ہاں وجہ حالکاں پر چی بوزن تو کوکارا ہے۔ اے ہمیشہ سمجھے کہ منی گما خیر خواہی آتکا، من جست پوستی کہ موتی سجیں حالاں شیر دیں۔ اوشی کہ من تلوار پر تلوار کتا شم سائن نہ۔ تو من جستا ہے کہ چیا تو کوکارا ہے۔ اے پاد کے ایشی دیما۔ دیما کہ کیت نو شریا نشانک ٹھیکی واجیں گڑا۔ شریا شریں زہمی زبر ریتی۔ زہم شر گہرا لگی شر۔ شر کھنڈ کن ایشی جسمارا۔ لیکن ایشرا یقین بھی تنگری نہ مرتا۔ نو زہم زوری شے لاپا زور داں سرینا تک۔ اور نو ایشرا یقین بھی کہ زندگی از روزر بوت تو زندگی ختم۔ شے کشگا چی بعد فوراً جلدی جلدی یہ راہگا لگی سیڑھیانی سرا۔ دروازگانا پچ کنانی اشتاپ اشتاپا اے راہانی کہ من کسی مگندی و گرگ ببی۔ گوشی چونکہ شپے نیم تہارا، من بگر و دروازگ پچ کنان سیڑھی اشتاپ اشتاپا اے راہانی اے راہ، ما می سمجھی سیڑھی کٹتگاں۔ ما می سمجھے سیڑھی کٹتگاں، زمین رستا۔ من بگر و ہمی اندازہ پادے ایک کنگ۔ پاد اگر ایک دیپا کپتن پاد پروشت۔ پاد کے پروشت، ہاں، مئے زمانے بوتیں دنیا مردم ہمیشیں کہ کشتگی ہو، خدا گتا، نعوذ باللہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گستاخ سرگار دو کرا کہ عین عبادت کی بہترین عبادت شمار ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ ما ہمیں سمجھے سیڑھی کٹتگاں، پادار ایک وتی پاد پروشت۔ وری پاد کہ منی پروشت پاگار من پچ کو، وتی سر پاگارا زرت و چادر سرا بست وتی پروشتگیں پادارا، وری پروشتگیں پادا گو من ڈنا درت۔ ڈنا کہ درت کو شتو من ساتیانی کرا، من ساتیارا گو شما بروئے منی حبیب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم را وشیں حال و مژدہ بدیے کہ ابو رافع مو آ کشگ بو جنگ۔ تی دردانگیں اصحاب کامیاب بوت، روالی دے۔ ایشی سنگت و ساتھی روگا لگتا۔ لیکن اے نشو، اے نشتا ہمیں، ولی پرشتگیں پادا ہمدا نشتا۔ عجیب ایشی نشتا چیا؟ گوشی ما وعدہ تک نندی، دانکہ بامسار و صحب بی بی، اور اعلان ایشی بی بی منی گوش پیش کنا کہ ابو رافع مرتا، منا یقین بی بی نو مریں ورنہ یلہ ندیں ایشی گوری پرشتگیں پادا پدا میں سرگا سیندی۔ اے محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم عشق و محبت کہ یہ دل تہا میتگا پیوستہ مان، ایمان تقاضا ہیں، مسلمان غیرت و حمیت تقاضا ہیں کہ ہر کجا مردم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس مخالفتا کجا بھی سبکیں لفظی گوشی درید تہنیکن، آئی سر پری جسمہ پچ بوگے قابل۔ تو بہرحال ساتھی ایشی روان، صوبے کے سر بی کلاتا چے کہ اعلان کن کہ بیا کہ ابو رافع دوشی مرتا، بس نو دلی سرد بی کہ من حبیب صلی اللہ علیہ وسلم گستاخ کے مرت۔ نو پیغمبر سلام بارگاہ رو، واجہ کرا فرمائنی، یا رسول اللہ، واقعہ چو بوتا، منی پاد پرشتا۔ نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم آئی پرشتگیں پادا را وتی مبارکیں دستا چش لتاری، دست لتارگے گوما گوں بی پٹیا رب ذوالجلال بغیر دوا آئی را شفا دنتے۔ پرشتگیں پادا را رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارکیں لنککے مبارک دست ات ہر کے لگن، اللہ تبارک و تعالی آئی پرشتگیں پادا را جوڑینی، بہترین شفا نصیب۔ صحت و سلامتی اللہ تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دست جنگ برکتا اللہ تبارک و تعالی شفائی کلی نصیب، بہترین شفا۔ یا فرمائنی کہ آپ نظم آئی یقین بھی منی پاد پرشتا۔ یہ پیغمبر علیہ الصلوۃ والسلام معجزہ، پرشتگیں پاد دست جا، اللہ تبارک و تعالی ہڈا را پرشتگیں جوڑیں تو شفا دا۔ زبان درازی، معلوم بو کہ زبان پلیت استعمال کنگ خدا بارگاہ بے انتہا سکیں ناراضگی کاری، یہ ربا را سک ناراض کنائیں۔ اللہ تبارک و تعالی ناراض بو۔ چمیشا نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم، احمد مصطفیٰ، محمد مصطفیٰ، یاسین اولا، تواسین تواہا، صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائن، المسلم من سلم المسلمون من لسانه و یده۔ در حقیقت راستین و حقیقی مسلمان ہمائیں کہ آئی زبان ءَ چہ کسا تکلیف مبی۔ در حقیقت راستیں مسلمان ہمائیں کہ آئی دستا را کسا تکلیف و ایذا مبی۔ آ مسلمان دستا دومی مسلمان محفوظ مبی۔ آ حدیث شریف مطابق مسلمان گوشگے قابل نہ انت۔ یکے دستا دومی مسلمان چہ ایذا ہم محفوظ مبی، آ ہم ایماندار گوشگے قابل نہ انت، مسلمان گوشگے قابل نہ انت۔ مسلمان در حقیقت ہمایا گوشاں کہ دومی مسلمانا را ایذا مداں، تکلیف مداں۔ چمیشا اللہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم شریعت مطہرہ مارا تو ای ترغیب و سکین داتا کہ اگاں تو رائی سرے کنٹگی دور کو ہم ترا حیراتی ثواب رسی، ہم بے مزد نہیں، اے واسطہ کہ ایشی چی مسلمان تکلیف دور بیتن۔ رائی کشادہ کو، رائی صاف کو، تکلیف دہ چیزی رائی سر دو کو، اشارہ ہم عبادت قرار دا، اے واسطہ کہ مسلمان یارا ایذاہا بچینی، بچ یارا نگائے۔ مسلمان چہ ایذاہا رکگائیں۔ اے واسطہ رب ذوالجلالہ قرآن مجید فرقان حمید توکا یک حرف انچی مان کتا، یک لفظ انچی مان کتا کہ قرآن بیچو درمیان آئیں۔ آ لفظ ولیتلطف۔ ولیتلطف، اے لفظ قرآن شریف درمیان لفظ۔ اگاں قرآن مجید اے نیمگا ہمیچو الفاظ و لفظ انت، گڑا قرآن مجید اے لفظا چی بعد ہم دگہ ہمیچو لفظ انت۔ بزاں قرآن مجید ناپگ، قرآن مجید مرکز، آئیں لفظ ولیتلطف۔ عجیب شے نو اے لفظ معنی چی انت؟ اے لفظ معنی چی انت؟ اے لفظ معنی انت کہ بایدیں آ نرمی گوما گپ بجن۔ ولیتلطف معنی بایدیں کہ آ نرمی گوما گپ بجن۔ بایدیں کہ آ نرمی گوما گپ بجن۔ گڑا لہذا نو منا و ترا معلوم بو کہ قرآن مجید فرقان حمید مرکزی خیال ہمیش انت، مرکز فلسفہ ہمیش انت کہ مسلمان ء گوما گپ جنے، نرمی ء گوما گپ بجن، مسلمان ء گوما گپ جنے، احترام ء گوما گپ بجن، مسلمان ء گوما گپ جنے، ادب ء گوما گپ بجن۔ لہذا رب ذوالجلال قرآن مجید مرکزی خیالا ترا ہمے سکین داتا، مسلمان ء گوما ترا گوں نرمی ء گپ جنگی انت۔ چمیشا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را وھدے کہ اللہ تبارک و تعالی فرعون سمجھائینگے واسطہ دیم the, تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام و حضرت ہارون کہ آئی برات علیہ الصلوۃ والسلام را پابند کت و گوشت، وقولا له قولا لینا۔ کہ شما دوئیں گورا یہ گما نرمی گما گپ بجنے، بسمجھارینے۔ فرعون کجام قد بدبختیں کافر، اگاں کسے کافر بی ربا نہ منی، اگاں کسے کافر بی گوشی من خدا اوں، اے دوئیں بلائیں جرماں فرعون ءَ، اے دوئیں جرماں چی بی مستریں جرمے کو۔ فرعون ءَ گو تہنا من خدا نہ اوں، من یک خدائے نہ اوں، اے گپے نہ جا، بلکہ اے ہم نہ گوشتی کہ من خدا نہ منیں، بلکہ اے دوئیں پلیتیں گپاں چی بی مستریں گپے جتی گوشتی۔ فقال انا ربکم الاعلی، من شمے مستریں و اعلی و بالائیں رب اوں، ربا چی بی مستریں گوشتی۔ شی پلیتیں فلسفہ و ذہن، چوشیں تکبر۔ اے نہ گوشتی ما خدا اوں، گوشی ما خدا چی بی مستر اوں، نعوذ باللہ۔ اے گپے جا۔ چوشیں پلیت دلیں کافرے بارہا رب وتی نبی و پیغمبر را چی گوشگا؟ اے روگا نرمی گپ جن بلے۔ چی گوشگا؟ خدا بیان کتا کہ فرعون سرکشیں، واقعی سرکشیں۔ فرعون گمراہی سرٹیفکیٹ قرآن ءَ داتا۔ اذهب الى ربك، اذهب الى فرعون انه طغى۔ برو فرعون ءَ دعوت بدے، بگوش سمجھائینی، پرچہ کہ گمراہیں، گمراہی کتا، سرکشی کتا۔ فرعون ءَ را گمراہی سرٹیفکیٹ قرآن ءَ داتا۔ خدا آزمان عرش برین کتاب خدا تعالی یکے را گمراہی سرٹیفکیٹ بداں کہ پکا جہنمی۔ آئی ءَ را چی گوشگائیں؟ اللہ تبارک و تعالی یہ بارہ چی گوشگائیں؟ روگائے وقولا له قولا لینا، نرمی گپ جن۔ چمیشی یک بزرگے کرا ترندیں گپ جا۔ یک شخصے کرا ترندی سمجھائیں تو گپ گو۔ فوراً نوجوان پادا، زمانہ علم زمانہ بوتا، مرد زانتکار بوتا۔ فوراً پادا گوشتے کہ تو چہ موسیٰ شتر نہ ئے و من چہ فرعون بدتر نہ اوں۔ موسیٰ علیہ السلام وڑ نبی را اللہ تعالی گو چی گوشتی، برو نرمی سمجھائینی۔ اور من چہ فرعون بدتر نہ اوں، فرعون گو من خدا چی مستر اوں۔ من اے گپا نہ جتا، مسلمان اوں۔ تو کم از کم شرافت گوما، احترام گوما، قدر و قیمت گوما، رعایت بکتی، عزت میں بسمجھاری تھی۔ چمیشہ دعوت مردم بصیرت گوما بدے۔ یک مسلمان غلط احترام گوما، آئی را بسمجھارینی، آئی عزت خیالداری بکن۔ آنچیں طریقہ یارا بسمجھانی کہ تئی گپاں چی مغلوب بی بی و مجبور بی بی پہ دی گپاں بزوری۔ ہچ رنگا معذور مبی، عذر بیان کت مکن۔ ورنہ پہ غلط سمجھائینے، طریقہ کار کہ تئی غلط بی پہ تئی سرا اعتراض کن، تو غلط کتا، اے وڑ کنگی نہ بوتا۔ باوجودی کہ آ غلط ہیں، تئی غلطی پتہ کشی۔ اے واسطہ زبان حفاظت بے انتہا ضروری۔ قرآن مرکزی خیال ہمیش کہ مردماں گوں نرمی گپ بجنے، ادب گوں گپ بجنے۔ ہر اعضائی اللہ تعالی بنائے تو یہ ہڈ ماں، گوشہ تک ہڈ ماں، نرمی ہڈ، پونزا تک ہڈ ماں، نرمی ہڈ الگ گپ، بہرحال بہر کے پاڈی ماں۔ صرف یکیں اعضا بچتا زبان کہ اللہ تعالی بغیر ہڈ بنائی تا۔ شی حکمت چی کہ شی ہڈ مان نہ کتا؟ ایشی حکمت ترا ہمے سمجھانگا ہے کہ انچو کہ زبان یک نرم گوشتی، لہذا انچو مردمانی گوما بھی نرمی گپ بجن گوت۔ 33 دنتانانی درمیان زبان را، 33 گاٹ، 33 پوجی، 33 دربان داشت۔ اے دنتان دربان زبان ہے، داشت بکنن۔ چمیشت نگندے بری بری گڑیت تی۔ بری بری لٹ وایشانی دست۔ زبان گڑی نہ گڑی مردم بری بری۔ بری بری انچو گڑی کہ اونی۔ اے گاٹانی دستا لٹ وا بری بری ریدی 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 بری بری کشنت تی۔ اے چوکیدار انت، 32 چوکیدار، اندازہ بجن۔ ادے کجام مردمے کہ اے 32 چوکیدار؟ کجام لوگے، کجام دفترے 32 چوکیدار؟ 32 چوکیدار یک زبانے تی داشت، اے واسطہ کہ رب ذوالجلال علام الغیوب یا ذات ای چیچو شرارت کنی۔ ایشی چیچو گرودار ضرورت ہے۔ وتی سمجھائینگ ءِ واسطہ کمو عقل بکن، سوچ بدار کمو تو۔ ایشی را گرودار ضرورت ہے۔ اے سجا اشارہ و کنایہ ہیں، خدا من سمجھائیں تو۔ شران چو نرم بنائیتا، نرمی گو گپ جنگی۔ اچھا، 32 دنتان درمیان کتا، بزن شران چو حفاظت ضرورت ہیں۔ 32 ضرورت، مردم گاٹے ضرورت نبی، مردم یکی بس ہیں۔ بلے 32 داشتہ بزن شی ہمیں قدر حفاظت کنگے ضرورت ہیں، ورنہ تی ایمان خراب ہے۔ چمیشا زانتکاراں گوشتا ہر انسانی تو زبان پشتا چیر ہیں۔ وھدے کہ زبان سرگا لگی، فوراً پجارگ بی چونی مردمی۔ گپ جنگ لین تو جانی جنینی مردینی۔ دیوارے پشتا بھی تو زانے۔ دیوارے پشتا گپ جنگ لگی تو جنی آدمی، مرد آدمی، پجاروکی، ہاں، پہچانے، غیر پہچانے۔ شر مردمی، شری مردمی، با اخلاقی، بد اخلاقی، زانتکاری، نزانکاری، فصیح و بلیغی، ہچ نزان، گپ نزان۔ گونگے یا شریں چالاکے ہوشیارے، سجیں چیزانی اندازہ دیوارے پشتا تر بی، زبانی بس بسوری۔ زبان تی پجارا وت کنانی، تی پہچارا وت کنانی۔ یک مردمے گوما تو ہزار نیکی کتا، احسان کتا، تی احسان ایر یاد آں تو زانے شری آ۔ لیکن ہمیں مردمے دگہ سنگتی گوما یک رندی زندگی تی ملاقات بوتا تو زائی اولی رندا داتا۔ نو آ تری تو تئی برائیاں بیان کن، و تری تو تئی شریاں بیان کن۔ اے مردما کہ زا داتا، ہما تی دومی سنگتے گوما تو احسان کتا، لاکھ درجہ تی فضیلتا بیان بکن، ایڈے شریں مردمی اچانک غلطی بوتا، نہ منی۔ ہچ بر اش دلان لگی، شریں مردم۔ اے کجا شریں مردم؟ سلام بدل زائیں شی۔ تری تو شی برائیانا، شی خامیانا، شی کمزوریانا بیان کن۔ اے واسطہ شریعت و اسلام ہمارا پابند کتا۔ تی زبان کس تکلیف مبی، مسلمان چی کس تکلیف۔ چمیشا اللہ تعالیٰ تو فرمائے، ویل لکل ہمزۃ لمزہ۔ ہر کا غیبت کا برباد ببا، و ہر کا پلیت زبانی کا، مسلمان عیب جوئی کا، آ ہم ہلاکت قابل ہے۔ پری واسطہ ہلاکت و بربادی و تباہی۔ ہمز و لمز دوئیں گناہ۔ دیم پہ دیم مردم خراب گوشگ، با پشت مردم را خراب گوشگ۔ یہ دوئیں کاراں زبان کن۔ دیم پہ دیم ایک بے احترام کنے، بے احترامی کنے، بے عزتی کنے، یہ ہم گناہ کاری تو کو۔ با پشت ایک ناما گرے، ای غیبت کنے، ای برائی و عیوبانی تذکرہ کنے، یہ ہم تو گناہ کاری کو۔ وہ دوئیں جگہ زبان کردار ہے، دوئیں جگہ زبان کردار ہے۔ اے واسطہ صد کٹی زبان و صد بباد داں زبان۔ زبان بے انتہا حفاظت کنگے۔